میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجئے. بولو بولو. میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجئے. میرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجئے. ترستی ہے میری آنکھیں، ترستی ہے میری آنکھیں، مجھے روضہ دکھا دیجئے. تیرے آقا مدینے میں مجھے بھی اب بلا لیجئے. بولو بولو. میرے آقا مدینے میں مجھے بھی بلا لیجئے. ترستی ہے میری آنکھیں، مجھے روضہ دکھا دیجئے. میرے آقا مدینے میں مجھے بھی أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحابه وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وأصحابه وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين.
اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان آمين. ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم یا الہ العالمین سورہ یاسین ختم شریف درود پاک اپنی بارگاہ عظمت میں قبول و منظور فرما آمین. غلطی کوتاہی ہو عمدن سہون اپنے حبیب کے طفل معاف فرما آمین. یا اللہ جو صحیح ہے تیرے محبوب سید العالمین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دربار اقدس میں ہدیتاً نذرانتاً تحفتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. میرے آقا سید کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے صدقہ و توسل سے جملہ انبیاء کرام جملہ مسلمات مومنین مومنات کے ارواح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. سلاسل طریقت کے جتنے بھی مشائخ اعظام سلسلہ علیہ قادریہ نقشبندیہ سہروردیہ چشتیہ بالخصوص سیدنا شیخ عبد القادر جیلانی البغدادی رضی اللہ تعالیٰ عنہ کی مبارک کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. آپ کے صدقہ و توسل سے بالخصوص خواجہ خواجگاہ خواجہ معین الدین چشتی میری عالی رحمہ کی روح مبارک کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. آپ کے صدقہ و توسل سے ہم سب کے رشتہ دار اقربا چھوٹے بڑے جو اس دنیا سے رخصت ہو گئے ایمان کی حالت میں تمام کی ارواح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. یا اللہ آج تک جتنے بھی شہداء اسلام تیرے دین کی خاطر اپنی جانوں کے نذرانے پیش کر چکے ہیں یا آج تک پیش کر رہے ہیں یا اللہ ان کی ارواح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. یا الہ العالمین بالخصوص حاجی شیخ علی امام علی حاجیانی زلیخا بی بی حاجی شیخ عبداللہ اور جگروب امام علی ہدایت بی بی امام علی حاجی نور علی فاروق سلطان شہناز شیخ عبداللہ حاجی یعقوب عبدالقادر حاجیانی شیرین بانو عبدالقادر یا اللہ ان تمام کی ارواح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما آمین. ان سب کی قبروں کو اپنے نور سے منور فرما آمین. قبروں پر رحمتیں برکتیں نازل فرما آمین. یا اللہ قبروں کو جنت کے باغ بنا آمین. یا اللہ طاقت نظر کشادگیاں عطا فرما آمین. یا اللہ بتقاضائے بشریت جس قدر دنیا میں چھوٹے بڑے غلطیاں خطائیں سرزد ہوگی میرے مولا اپنے حبیب کے طفل معاف فرما آمین. یا الہ العالمین جو لوگ دنیا میں جتنے بھی بیمار ہیں سب کو شفاء کلی عطا فرما آمین. یا اللہ ہم سب کی ظاہری باطنی روحانی جسمانی قلبی بیماریوں کو دور فرما آمین. بالخصوص دعا کریں یعقوب عثمان کے لیے کریمہ خان ہیں انٹی زہرہ شیخ ہیں عمر محمد گلزار حسین ہیں اور دیگر جتنے بھی لوگ بیمار ہیں حافظ رئیس ہیں یا اللہ سب کو شفاء کلی عطا فرما آمین. یا اللہ سب کو شفاء کاملہ عاجلہ عطا فرما آمین. دعا کریں افضل بھائی ہیں شمیرہ امام علی ہیں فرحاد اور انیسہ علی ہیں ادریس بھائی اور ان کی فیملی ہیں عمر اور شاہدہ حسین ہیں آصف بھائی ہیں اور ان کی فیملی ہیں یہ سب حج پہ جا رہے ہیں یا اللہ نیک مقصد کے لیے تیری راہ میں نکلنے والے ہیں یا اللہ ان کے سفر کو بخیر و عافیت کامیابی عطا فرما یا اللہ حج کی تیاری کی توفیق عطا فرما یا اللہ حج سے پہلے ان کو نیک اعمال کرنے کی توفیق عطا فرما یا اللہ امت مسلمہ پر رحمتیں برکتیں نازل فرما یا اللہ عالم اسلام پر رحم نازل فرما عالم اسلام کو اتحاد اور اتفاق عطا فرما یا اللہ اسلام کو غلبہ عطا فرما یا اللہ اسلام کو غلبہ عطا فرما یا اللہ اسلام کے خلاف سازشیں کرنے والوں کو نیست و نابود فرما مسلمانوں کی صفوں میں جو منافق ہیں یا اللہ ان کو نیست و نابود فرما ظالموں کو نیست و نابود فرما یا اللہ ظالموں کو نیست و نابود فرما یا اللہ انڈیا کے مسلمانوں کے حال پر رحم و کرم نازل فرما جو گزشتہ دنوں میں 42 یا 46 لوگ شہید ہوئے یا اللہ ان کی قربانیوں کو اپنی بارگاہ میں قبول و منظور یا اللہ مسلمانوں کو غیرت ایمانی عطا فرما عقل سلیم اور ہدایت عطا فرما یا اللہ مسلمانوں کو اچھے لیڈر عطا فرما یا اللہ مسلمانوں کو اچھے حاکم عطا فرما مسلمانوں کے حکمرانوں کو غیرت ایمانی عطا فرما اتحاد اور اتفاق عطا فرما یا اللہ کشمیر فلسطین افریقی ممالک میں جتنے بھی مسلمان پریشان حال ہیں سب کی پریشانیوں کو دور فرما آزادیاں عطا فرما اس گھر پر رحمتیں برکتیں نازل فرما زمین و آسمان کی آفات و بلیات سے محفوظ فرما یا الہ العالمین جو بھی جتنے بھی دوستوں نے فیملی نے مل کر یہ محفل سجائی ہے اور اللہ اس کو کامیابی سے مکمل فرما یا اللہ اس میں ہم سب کو باادب بیٹھنے کی توفیق عطا فرما یا اللہ ہم سب کو کینہ حسد بغض منافقت غیبت سے یا اللہ ہم سب کو محفوظ فرما یا اللہ ہماری حاضری کو
اس محفل میں قبول و منظور فرما آمین۔ اس محفل کو یا اللہ ہمارے لیے ذریعہ نجات اور ذریعہ بخشش بنا آمین۔ یا اللہ ہمارے مشائخ پر رحمت برکت نازل فرما آمین۔ ہمارے اساتذہ پر رحمت برکت نازل آمین۔ فرما یا اللہ ہمارے ماں باپ کی خطاؤں کو لغزشوں کو معاف فرما آمین۔ ان کے والدین زندہ ہیں صحت و سلامتی ایمان والی زندگیاں عطا فرما یا اللہ ہمارے بچوں کو نیک فرما آمین۔ ہمارے لیے صدقہ جاریہ بنا آمین۔ دنیا میں ہمارے لیے راحت اور سکون کا ذریعہ بنا آمین۔ آخرت میں ہمارے لیے ذریعہ نجات اور ذریعہ بخشش بنا آمین۔ ہم سب کا خاتمہ ایمان پر فرما آمین۔ مرتے وقت کلمہ طیبہ اور کلمہ شہادت نصیب فرما آمین۔ اللہم اغفرہم وارحمہم وسکنہم فی الجنہ آمین۔ اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ آمین۔ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانثانا اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام آمین۔ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان آمین۔ یا اللہ یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم اجرنا من النار آمین۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا غفور ببرکت ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد بالقلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله الله سبحان الله سبحان الله ولكن رسول الله وخاتم النبيين سبحان الله وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا سبحان الله سبحان الله سبحان الله يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا صدق الله العظيم. انشاءاللہ 7 مرتبہ ہر کافی کا ورد کیا جائے.
سب مل کے انشاءاللہ العزیز پڑھیں. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم
وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي، يا باقي أنت الباقي، يا شافي أنت الشافي، يا كافي أنت الكافي. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا أشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا أشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا أشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا إشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا أشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا إشكالنا. يا رسول الله انظرها لنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر هم مغرق، خذ يدي ساهل لنا إشكالنا. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. يا حبيب الإله خذ بيدي، ما لعجزي سواك مستندي. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل. فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل. فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل. فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل. فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل. فسهل يا إلهي كل
صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرق خيرابر يا شبير يا شبر اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم يا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد یا حضرت سلطان شیخ سید شاہ عبد القادر جیلانی شیخ اللہ المدد اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ ما ہما محتاج تو حاجت روا المدد یا غوث اعظم سیدہ اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما مشکلات بے عدد دارین ما المدد یا غوث اعظم پیر ما اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحيم
یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر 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 اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحیم امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن امداد کن از بند غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحیم یا حضرت غوث اغثنا بإذن الله تعالی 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 اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحیم خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی خذ یدی یا شاہدینا خذ یدی شیئا للہ انت نور احمدی اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم بسم الله الرحمن الرحیم طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر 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 اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم